جب لڳ جاني مجھ تي ڪڇ هوء، تب اس ڪو سک ناهي ڪوء. جب هي جاني مين ڪڇ ڪرتا، تب لڳ گرڀ جون مين ڦرتا. اڄ جو وشيه آهي اهنڪار، هومي ۽ مان مان. لوڀي ڀاونا چوائيندي آهي ته هيء وستو مون وٽ آهي پر اڃا هن کان به ٻي سٺي وستو مون وٽ هجي. اڃا هوء شيء کپي. هيء آهي اڃا هوء به ملي. ننڍي ڪار آهي هاڻي وڏي ڪار هجي. وڏي ڪار آهي هاڻي هيليڪاپٽر اچي. پر اهنڪاري ڀاونا ٻولائيندي آهي ته هي اٿم جو ٻئي وٽ ڪونه آهي. مون وٽ جيڪا شيء آهي اها ٻئي وٽ ڪانهي ڪا. ۽ اڪثر ائين ڏٺو ويو آهي ڪي جيڪي شروع کان وٺي ڌنوان هوندا آهن، ڪيترين ئي پيڙهين کان وٺي پئسي وارا هوندا آهن، انهن جي سامهون جيڪڏهن ڪوئي مڊل ڪلاس وارو ماڻهو پئسي وارو ٿي ويو، پئسو ٺاهي ورتائين ته ان جي اهنڪار کي ڄڻ چوٽ پهچندي آهي. هو سوچيندا آهن ته ڀائي اسان ئي پئسو ٺاهيون ها، اسان ئي پئسي وارا آهيون، اسان ئي پئسي وارا هجون، اسان جي سامهون ٻيو ڪوئي ڌنوان نه ٿئي. اگر انهن جي اڳيان ڪوئي ٻيو ڌنوان ٿي ٿو وڃي ته انهن کي اندر ۾ ايرشا ٿي ٿئي پئي، جيلسي ٿي ٿئي پئي ته هن پئسو ڇو ٺاهيو؟ هن کي پئسو ٺاهڻ جو حق نه هيو، هي ته چريو هيو، هن کي عقل نه هيو، هن پئسو ڪيئن ٺاهيو؟ ٻئي انهن کي اها چنتا ستائيندي ورائيندي جاچ لهندا، اڙي ٻڌاء جاچ لهي ڪري پتو لڳاء ته هن ايترا پئسا ڪٿان آندئي؟ هي ايڏو جلدي پئسي وارو ڪيئن ٿيو؟ هن جي ته بلڪل اميد ئي نه هئي ته ڪو هي پئسو ٺاهي سگهندو زندگيء ۾. اسان ته هميشه ائين ئي چاهيندا هئاسي ڪي هي دٻيل رهي، غريب رهي، پوئتي رهي، پر هي اڳيان وڌي ويو. ته جن وٽ نه هوندو آهي، اهي چاهيندا آهن ڀئي اسان وٽ اچي ۽ جن وٽ هوندو آهي، اهي چاهيندا آهن اسان وٽ هي هجي ۽ اسان کي اڃا به ان کان وڌيڪ هجي، پر ٻئي کي ايترو به نه هجي. هي آهيان جو ٻيو ٿي نه سگهيو آهي. هي ڪيو ٿم جو ٻيو ڪري نه سگهندو. مان جيڪو ڪيو آهي، مان جيڪو پد حاصل ڪيو آهي، مان جيڪا ڪرسي حاصل ڪئي آهي، اها ٻيو ڪوئي حاصل نه ڪري سگهندو ۽ ٻئي ڪنهن کي مان حاصل ڪرڻ به نه ڏيندس. پر جي ڪو وري ٿي سگهيو ته اهنڪار جو اپمان ٿيو. اري اهو منهنجي لاء اپمان جي ڳالهه آهي. منهنجي سامهون ڪوئي ٻيو شاهوڪار ٿي وڃي، ڌنوان ٿي وڃي. معنيٰ مون کي اهو ڪراس ڪري ٿو وڃڻ چاهي پيو. اهو منهنجي لاء شرم جي ڳالهه آهي، اهو منهنجي لاء گهٽتائي جي ڳالهه آهي. پوء ان سان وير وروڌ ڪندو، ان کي ڪيرائڻ جا جتن پيو ڪندو. پر صاحبن ٻاڻي چئي ٿي، جتن ڪري مانک ڏهڪاوي، او انترجامي جاني. وير وروڌ ايرشا جي آگ پيدا ٿئي ٿي، مطلب لوڀي ڀاونا مون کي مون کي ڪري ڀٽڪائي ٿي، مون کي کپي، اهنڪاري ڀاونا مان مان ڪري جلائي ٿي پئي، مان ئي آهيان، صرف مان ئي آهيان. اهنڪار کي انيڪ نالا عطا ٿيل آهن، ڇو ته چوندا آهن جيڏي ڦوڪ اوڏيون ڦينگون. اهنڪار معنيٰ اهم ڀاء، آپو، اڀيمان، مغروري، مزاج، گهمنڊ، وڏائي، هٺ، خودي، بانور، ٽيگر، سيٽ، ڪنهن کي پئسي تي سيٽ، ڌن تي، ڪنهن کي سڃ تي به سيٽ، چوندا آهن هن کي سڃ تي سيٽ اٿس، اٿس ڪجهه به ڪونه پر اڀيمان ڪيڏو اٿس، الائي ڇا ٿو سمجهي پاڻ کي. تڪبر وغيره. اهنڪار جون ٻيون نشانيون آهن، نفرت، هوڏ، ضد، حسد، ريس، هيس، اڻ سهائي ۽ ايرشا. جيڪو ماڻهو جيون ۾ سڦل نه ٿيو آهي، اهو ٻئي کي به نه چاهيندو ڪي اهو سڦلتا حاصل ڪري، جيڪو مان حاصل نه ڪري سگهيو آهيان، اهو هن کي به نه ملڻ کپي. اگر اهو ان کي ملي ٿو ته معنيٰ اها منهنجي وڏي شڪست آهي. اها منهنجي وڏي گهٽتائي آهي. ڇو ته جيڪو مان حاصل نه ڪري سگهيم اهو هي حاصل ڇو ڪري؟ ان ۾ پنهنجا رشتيدار به هوندا آهن، مٽ مائٽ به هوندا آهن، پنهنجا يار دوست به هوندا آهن، جن کي اسان پنهنجو سمجهندا آهيون. ۽ جن کي اسان پنهنجو سمجهي ڪري پنهنجي دل جي سڀ ڳالهيون ٻڌائيندا آهيون پر آخر خبر تڏهن پوندي آهي ڪي اهي اسان جا دشمن نڪرندا آهن. جڏهن ڪا اهڙي شيء اسان کي ملي ته انهن جي خوش ٿيڻ جي بجاء اسان انهن ۾ غصو ڏسندا آهيون، اسان انهن ۾ ٽونڪ بازي ڏسندا آهيون ڪي اهو اسان کي طعنا هڻندا آهن، پوء ڳالهه سمجهه ۾ اچي ويندي آهي اري هن کي ته مان سڀ پنهنجو سمجهي ڪري ٻڌايو. هي ته وڏو دوکو ٿي ويو، هن کي مان ڇو ٻڌايو؟ ان ڪري سنت مهاتمائون چوندا آهن، پنهنجي دل جي ڳالهه سڀني سان نه ڪبي آهي. سنسار ۾ جيڪي ڪاري وديا هلي ٿي، جادو ٽونا ٿين ٿا پيا، ڪنهن کي نقصان پهچائڻ جي ڀاونا، ان جو به اهو ئي ڪارڻ آهي ڪي انسان ٻئي کي سڦل ڏسي ڪري ان کي ڪيرائڻ جي لاء جتن ٿو ڪري. پر اها وديا اثر به تڏهن ڪندي آهي جڏهن انسان جي پنهنجي جيون ۾ ڪو اهڙو ڪڪرم، ڪو اهڙو پاپ ڪيل هوندو آهي، تڏهن ان جو اهو اثر ٿيندو آهي. نه ته جيڪڏهن جيو ستگروء جي شرڻ ۾ رهيو هجي، گروء جي سيوا ۾ رهيو هجي، سنتن جي سيوا ۾ رهيو هجي، ان تي ڪوئي جادو منتر اثر نه ڪندو آهي. ان جي لاء رڪشا جو ڪوچ آهي گروء جي ٻاڻي. ان کي ڪوئي ڪجهه نه ڪري سگهندو. ته صاحب چون ٿا جهڙا اهنڪار جا نالا نرالا، تهڙا ئي سندس رنگ ۽ روپ نرالا. ڪنهن کي سونهن تي اڀيمان، ڪنهن کي ٻل تي، ڪنهن کي پدارٿن تي، ڪنهن کي سياڻپ تي، ڪنهن کي چترائيء تي، عقل تي ته مان عقل وارو آهيان، ڪنهن کي پنهنجي وديا تي، مان وڏو پنڊت آهيان، مان وڏو ودوان آهيان. پنڊت معنيٰ ودوان جيڪو پڙهيل هجي. ڪنهن کي پدارٿن تي، ڪي مون کي هيترا پدارٿ آهن، ڪنهن کي روپ تي، ڪنهن کي عهدي تي، ڪي ڀئي مان وڏو آفيسر آهيان، مون کي وڏو وڏي ڪرسي آهي، وڏي پگهار آهي، ڪنهن کي پنهنجي ڪل تي ته منهنجو ڪل وڏو آهي، مان پٽ فلاڻو فلاڻي جو، اسان خانداني رئيس آهيون، اسان خانداني نالي وارا آهيون، اسان خانداني زميندار آهيون، اسان خانداني وڏا آهيون، نالي وارا آهيون، اسان جي هيء ذات، ذات تي اڀيمان، ڪل تي اڀيمان. ڪنهن کي پنهنجي مٽن مائٽن تي اڀيمان، ڪنهن کي دوستن تي، ڪنهن کي اولاد تي. عام ساڌو سنت به اهنڪار جي اوگڻ کان خالي ڪونهن ڪي. انهن کي به اڀيمان آهي. ڪنهن کي وديا تي، ڪوئي ساڌو اگر ودوان آهي، وديا تي ان کي اڀيمان اٿس ته مان هيتري وديا پڙهي آهي. پنهنجي سنياسي هئڻ تي اڀيمان ته مان سنياسي آهيان، مان ساڌو آهيان، مان سڀ ڪجهه ڇڏي ويٺو آهيان. تياڳ تي اڀيمان ڪي مان تياڳي آهيان. تپسيا تي ڪي مان تپسيا ڪئي آهي. ڪنهن کي پنهنجي يوڳ تي، ڪنهن کي سڌيء تي، ڪنهن کي امت تي، ڪنهن کي پرمارٿ تي ته مان پرمارٿ تي هلان ٿو، مان پرڀوء جو نام جپيان ٿو. مطلب گهڻو ڪري هر ڪو انسان پوء چاهي اهو گرهستي هجي، چاهي سنياسي هجي، تياڳي هجي، چاهي روحاني رمز ۾ ڪنهن نه ڪنهن اڏ تي اٽڪي اهنڪار تي اڊول بيٺو آهي. ان کي پنهنجو اهنڪار ڏسڻ ۾ نٿو اچي. ان اهنڪار جي ڪري جيڪو ان تياڳ ڪيو آهي اهو ان جو تياڳ ڀرشٽ ٿو ٿي وڃي پيو. ان جو سنياس ڀرشٽ ٿو ٿي وڃي، ان جو ڌرم ڀرشٽ ٿو ٿي وڃي پيو جيڪو اهنڪار ڪري ٿو. پوء ڪن جي اهنڪار جو جهنڊو سر تي بلند ته ڪن جي اهنڪار جو جهنڊو بغل ۾ لڪل. لڪل جهنڊو بلند جهنڊي کان وڌيڪ خطرناڪ ۽ جوکي وارو ٿيندو آهي. ٻين لاء پر خود اهنڪاريء لاء به. کليل جهنڊي جو ته جلد مقابلو ٿيڻو آ. مقابلي ۾ شڪست اچڻ سان شايد اهنڪاريء جو اڌار به ٿي وڃي، پر لڪل جهنڊو جو ڍونگي هلي مائيء جي ڍال پٺيان ڍڪيل آهي، سو مقابلي جو الائي ڪڏهن سامنو ڪري. تنهنڪري اهو روحاني راهه ۾ وڏو روڙو آهي، وڏي رڪاوٽ آهي، اهنڪار جي اڳتي قدم وڌڻ ئي نٿو ڏئي. اهنڪار جي زنجير ڀاري ۽ مضبوط آهي. پير پنڌ کان لاچار. پوء مڪتيء جي سوڙهي سوراخ مان ڪيئن لنگهي سگهبو؟ گرو صاحبن تڏهن ته چيو نه ته جب لڳ جاني مجهه تي ڪجهه هوء، تب اس ڪو سک ناهين ڪوء، جب اي جاني مين ڪڇ ڪرتا، تب لڳ گرڀ جون نه ٿيندا. ان کان سواء صاحبن ٻئي هنڌ لکيو آهي، ميري ميري ڪر گئي، پلي ڪڇو نه پاء، محل ناهين ڏوهاڳڻي، انت گئي پڇتاء. جيئن هڪ ميان ۾ ٻه تلوارون نه ماپي سگهنديون آهن، تيئن من ۾ اهنڪار ۽ ايشور هڪ وقت گڏ نه رهي سگهندا آهن.